ہسٹری میکر بلوچی۔ بلے ما گوں اشتاپی ءَ نوشتہ کنگ ءَ تو پہ منی اشتاپی وجہ چہ بازیں چیزے من سما کناں کہ منی پش کپی۔ کنے ما باز جاگہ گندیں کہ ناول، شریں ناول آہگ ءَ ایوکا مئے لبزانک ءَ نہ، دگہ لبزانک ءِ تہا۔ ساحل انت، پمیشکا ما جہد کنیں کہ وتی کارستاناں را سارت بکنیں و نی جنزان چہ بکنیں، آن لٹ شاپاں مکنیں، بلے چوشکہ کارست بری بری چہ مئے دستا در کانت و رواں۔ ما جہد کنیں کہ کارستاناں۔ ہسٹری میکر بلوچی۔ دروت و درہبات، شرپدیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ و سلامت باتیت، امروز بہار باتیت، گم و گڑتی مگنداتیت۔ شرپداں، شما زانت کہ ما وتی یوٹیوب چینل تہا زبان و لبزانک ءَ گوں ہمگرنچیں واجہاں گند و نند کنیں، آہانی ہیال لیکہاں شمئے دیما کاریں۔ مرچی گوں ما یک انچیں واجہے ہم دیوان و ہم مجلسیں، آئی سیادی گوں لبزانک ءَ، بلوچی لبزانک ءَ و پدا گوں فکشن ءَ۔ شما زانت کہ مئے کرا لبزانک ءِ تہا کہ بلوچی ءَ ما نگاہے شانک دئیں، اے ہما پڑیں کہ انگت ءَ کہ یک حسابے ءَ ہالیگیں، ایشی سرا باز نبشتہ کنگ نہ بوتہ۔ اگاں ما منیر بادینی ءِ سدیں ناولاں بچاریں، ہاں، آئی کنڈا پر کناں، بلے دومی نیمگا ما بچاریں سید ظہور شاہ ہاشمی ءِ نازک ءَ بگر تا مرچی بیا، تو آ کساس ءَ کہ نبشتہ بوگ لوٹی، آ کساس ءَ نبیسگ نہ بوتہ۔ مرچی یک انچیں واجہے گوں ما ہم نیاد و ہم مجلسیں کہ آئی ءِ سیادی ہم گوں بلوچی لبزانک ءَ ایں، گوں فکشن ءَ ایں۔ مرچی مئے مہمان انت ورنائیں نبشتہ کار واجہ اسلم تگرانی۔ اسلم تگرانی، ما ترا وش اتک کنیں وتی مجلس ءِ تہا کہ تو گوں ما اتکگ ئے و ہم دیوان ئے۔ وژنام بات ئے واجہ، باز باز مہربانی کہ تو مئے وڑیں مردمے ءَ را وت۔ چی بوگ ءَ انت اسلم، ما ترا اے جست ءَ کت کنیں تگرانی کہ مرچی باندا تو چی نبشتہ کنگ ءَ ئے؟ چوش کہ اسحاق جان، من و فکشن ءِ مردم آں، تو ما ٹک ٹک ءَ ہر بار کنگ ءَ آں، کار کنگ ءَ آں۔ تو ما چوش کہ ناول نبشتہ کتگ و دستاں انت و ناول ءَ را قسم سرجم کتگ و مئے کرا دگہ سرحالے کہ من گیشتر ہمے سرا منی ایم فل ءِ تھیسس بیتگ و نیکراہی لبزانک، من ایشی سرا بازیں کارے کتگ و دلمانگاں کہ اے پڑا کسے کم باز کار جوان، بکن۔ جوان۔ ما پدا ترا تئی ایم فل ءِ تھیسس ءِ و دگہ چیزانی جستا کنیں۔ اسلم تگرانی، گلمات، کارآماچیں گدان، کوچراگ انت و اے دگہ تئی کار استاں۔ اے اگاں سفر ءَ کہ ما تئیگا چاریں، لبزانکی سفر ءَ، ناول نویسی ئیگا یا افسانہ نویسی ئیگا کہ اے تئی لہتے کتاباں کہ چاپ بوتگا، اسلم تگرانی ءَ کہ اے پند براں کتا، ہر یک کنڈگے گوازیناں کتا، اسلم تگرانی اے ماریت کہ آ ہمک کنڈگا سر بوتا، آ چو دل صدقیں کہ ما ہمک کنڈگ گوزتا، دیمی کنڈگا کموکے منی توکا گیشتر امپروومنٹ یا دیمرہی اتکا یا کجام حوالہ اگاں دیمرہی اتکا، آ تکنیکی بہ بی، سرحالانی حوالہ بہ بی، کجام کجام چیز انت بدلی آورتا؟ اسحاق جان، گپ دپا گلاب با، باز باز دیمروئی اتکا۔ چوش کہ اگاں مرچی ما کار آماچیں گدان اگاں ما بوان بچاراں، تو منی خیال ءَ کہ استیں ما کار آماچی گدان تہا سک باز گیشی کتا۔ یک گیشی آئی ءِ تو فتاری ہم گوشت کت کنے، آئی ءِ لبز لیکہی زوراکی ہم گوشت کت کنے، آئی ءِ ہما تکنیکانی کم تکنیکی کارمرزی بیت کت، گوشت کنے۔ آئی ءَ چہ پد، پدا وقتی کہ تو من گلمات نیمگا کاراں، ادا ہم ما وقتی کہ پدا چارانی من چارے کہ تو ہم باز کمک نہ بلکہ سک باز نزوری گندگا آئیگا انت۔ چوش کہ ما یا ہمینچو کہ ناول چیز کہ ما واناں گیشتر منی توکا ہما تکنیک کہ کایاں گوشن دریگتی ای تکنیک ءَ را ما وتی ہما کتابانی تہا کارمرز بکتیں۔ بلے چوش کہ تو سرپد ئے کہ ما اشتاپ کار، نبشتہ کار ایں، اشتاپی باز وجوہات ہم بیت کت کناں۔ بلے ما گوں اشتاپی ءَ نبشتہ کنگا ایں تو پہ منی اشتاپی وجہ چہ بازیں چیزے من سما کناں کہ منی پش کپی۔ صحیح۔ تو کنڈگا کہ براناں، کنڈگا کہ سرکپاناں، تو کنڈگا روچ پہ روچ ما ہمے سما کناں کہ سک باز چیز مارا کنڈگ دنت برزیں، آ جاگہ کہ منزلیں، آ سک دیر ایں۔ ما دنگ تک منزل ءَ نوکی ہمشیں گام جنان و روان۔ جوان۔ تو کہ نبشتہ کنے، ما باز جاگہ گندیں کہ ناول، شریں ناول آہگا ہا، ایوکا مئے لبزانک ءَ نہ، دگہ لبزانک ءِ تہا ہم ناول ءِ زبان وش ایں، تو دومی نیمگ ءَ چارے کہ آئی ءِ تھیم یا آئی ءِ پلاٹ کہ استیں نزور ایں۔ باز جاگہ دگہ چیزاں تو توکا نزوری گندے، زبان وش ایں، بلے اے دگہ چیز۔ تو گیشتر ناول نویسی ءِ وہدا، نبیسگ ءِ وہدا تو کجام چیزانی سرا گیشتر فوکس کنے کہ منی ناول ءِ سرحال انچینی بہ بی یا تھیم ءِ سرا زور دیئے یا کہ تو زبان ءِ سرا وتیگا گیشتر محنت کنے کہ منی زبان رچوک بہ بی؟ اسحاق جان، اصل ءَ ما کہ ناول نبشتہ کنیں، یکے ایش کہ ما ہما جاگہ ایں کہ ما نبشتہ کنگا ایں، آ جاگہ گرم ایں۔ گرمی ءَ چی منی مول مراد اش انت کہ مئے کرا ہر نیمگ ءَ کہ ما چاریں ڈکالیں، گژنیں، شدیکیں، واری، تنگی، نزوری، لاگری، بے وسی، اے درستیں جیڑہ کہ یک نبشتہ کاری ءِ سرا ساحیلاں، تو آ نبشتہ کار ءِ ہما تخلیقی سنچ کہ ہستیں، آ نزور کمکی چو تری۔ و باز بار اے وڑ بی کہ نبشتہ کار جذبات ءَ کہتے ہیں، تو آ ہمے چیزاں کہ ہستیں جذباتی دروشم ءَ زیران کن۔ ہمے رنگ وڑیں سمائے منی تہا من چاراں، باز براں منا کہ ہستیں سینئر مردماں گوشتا کہ تو اے چیزاں کہ ترا بری بری چوش بی کہ کارست بارا نبریناں، کارست نبریناں، اے واسطہ کہ ما اے درہیں چیز مئے سرا ساحیلاں۔ ساحیلاں تو پمیشکا ما جہد کنیں کہ وتی کارستاناں را سارت بکنیں و نی جنزان اش بکنیں، آن لٹ شاپاں مکنیں، بلے چوش کہ کارست بری بری چہ مئے دستا در کانت و رواں۔ ما جہد کنیں کہ کارستاناں ہما رنگا آستہ آستہ سماراں بکنیں، ٹکاراں بکنیں، نی منزلا روان دوان بکنیں، بلے کارست باز براں مارا چمی حالاتانی وجہ چہ مارا نہ برینگا۔ مطلب کہ تو گیشتر کارستانی نیمگا، تئی دلگوش گیشتر گوں کارستانی نیمگا؟ جی ہو، گیشتر مانی است۔ اگاں کارست اگاں شوانگی تو ما کہ استیں جہد کناں کہ وتی شوانگ ءَ را کہ استیں وتی ندارہ کشی ءَ را، وتی زید ءَ را، وتی لبزان ءَ را، وتی ہما مکی ءَ را، وتی ہما شیزارگ ءَ را، وتی ہما ندارگ ءَ را، مثال ءَ ما انگہ شاہ پہ منی کارست برزاد ایں، گڑا من جہد کناں کہ ما آئی ءَ را ندارگ پیش بداراں، آئی ءَ را جمپ پیش بداراں، تو ادا ما آئی ءَ را تیاب ءَ نہ براں، بلکہ ما آئی ءَ را شاہ پہ برزاد کنگا آں، وتی چاروک ءَ را، پٹک ءَ را پیش دارگ لوٹاں، وتی زید ءَ را، وتی جغرافیہ ءَ را، وتی چیز ءَ را پیش دارگ لوٹاں کہ واقعی ادا چوش چوشیں چیزے ہست انت و دانکہ آستہ آستہ آ دیما رو سر دیان بیت، دانکہ شاہ پہ ڈک بجنت، نی پدا کلبرا ما یرے ایرگی جنت تو پدا تگرانا برزاد کن۔ اسلم جان، باز جوان۔ یک نبشتہ کارے ءِ واسطہ کہ آئی وتی ہیال درشان کنگی بی، آ فکشن ءِ نیمگا، قصہ ءِ نیمگا پرچہ رو؟ مطلب، آئی دلگوش گیشتر قصہ ءِ نیمگا بی۔ آیا ما گندے، اے جست ما اے واسطہ کنگا کہ مئے بازیں شاعر ہستاں کہ ہا آزمانک نبشتہ کناں، ناول نبشتہ کناں۔ آیا شاعری ءِ کینوس زاناں چو کسان ایں کہ آ وتی درشانی آ وڑا کت نہ کناں، فکشن ءِ نیمگا رواں، یا اگاں نہ، یا ہودا کہ استیں، دگہ دنیائے آزمانک ءُ ناول ءِ؟ من ہمے سرپد باں کہ ناول ءِ دنیا دگہ دنیائے۔ اودا تو وتی وانوک ءَ را، وتی اشکنوک ءَ را، آئی ءَ را کہ استیں تو ہما چیزاں چو شاہگانیں رنگی ءَ، چو مزنیں رنگی ءَ، چو باز گوں جہلانکی ءَ تو آئی ءَ را پیش داشت کت کنے۔ وقتے کہ اے دگہ ہما کشک ءُ در کہ استاں، آ منی خیال ءَ بگندے تانک نہ، بگندے ما ہمے سرپد باں کہ اودا ما وتی اظہار ءَ یک درشان یا آ چیزانی توکا کت نہ کناں، چوش کہ ناول ءِ تہا کناں۔ چوش کہ مثال ءَ، درور ءَ ترا دیاں، ما کہ استیں وقتے کہ ناول نبشتہ کناں، تو ما ہم یک بری وتارا براں ہما جاگہ، منی کارست کلبر اگاں برزاد ایں تو ما جہلوارا منی جند پورا ہمودا گونیں گوں، منی جند ہمودا ہما ندارگ کہ استیں درو کلبرگاں آئیگاں، منی کرا ہما کانیگیں، رچنیں، سیاہ پسیں، اسپی پسیں، وکشی، ما پورا ہما جاگہانی جندا گون انگون و ہمے نی وتی کارستانا کہ استیں دیما برگ ءِ جہدا کناں۔ من ہر دیما کہ وتی نبشتہ کناں، من پورا ہما جاگہ جندا گون انگون۔ پمیشکا ما تئی جست ءِ پسہ اے وڑا دیگ لوٹاں کہ ادا منی جند وتی اظہار ءَ گیشتر کت کن، پمیشکا من وتارا کہ استیں اظہار، وتی بنداتی زمانگ ءَ تو چہ کیا گیشتر متاثر بوتگے و نبشتہ کنگ بندات کتگ؟ ما بندات ءَ بازیں چیزے، ما چوش کہ نظر آباد ءَ ونتا، نظر آباد ءَ مئے گدرنگ بیتا، اودا رستم نود بیتا، درجان محب بیتا۔ اصل ءَ ما 9، 10 تک وانگا اتیں، 10 ءَ وانگا اتیں، گڑا یک روچے اودا غوث بہار، غوث بخش سہار، غوث زی مئے کوہاڑے سنگتے، آئی ءَ را شعرے ونت تو ماسٹر فدا احمد، فدا نواب کہ مروچی باندا منی استاد، شریں استاد۔ آئی ءَ را ایشرا سک باز دلبڈی دات۔ تو ما لوٹے کہ من ہم کہ استیں پرچا اے رنگیں شعرے مہ گوشاں، گڑا ما اودا را یک نظمے گوشت۔ منی بنیادی صورت ءَ یک نظمے گوشت کہ آ نظم من دیتم یک بندے یاد کہ یک سرومگیں بیگاہے ءَ۔ آ نظم سرحال ءَ۔ تو پدا رندا کہ اے نظم منی 1999 ءَ کہ چاپ بی بلیدہ فردگی، ما ہمے آ دورا کسے ما چوش کہ کتاب بلیدہ یک کبینی اتکتن تو ما ہمے جست کت، ما چارے کہ من اے نظم کہ چاپ بیتا۔ اور ما وقتی کہ وتی نظم ءَ روان پردگی پشت ءَ من گاڑی ما جہاں۔ یعنی ہمین قدر ما چو وشی ات کہ بھئی منی نظم جوڑ چاپ بیتا۔ رندا پدا 2-3 سال پد من چاری کہ مبارک قاضی ہم یک انچیں نظمے ہستی، بلے منی نظم دگہ نیمگے رو تو آئی نظم پدا دو بند چہ پد دگہ نیمگے۔ تو پمیشکا من چاری کہ ادا نا ما وتی اظہار کت نہ کناں نظم سو۔ ما فکشن نیمگا کہ ہستیں۔ من چاری کہ ادا ما وتی اظہار ہما گپاں شتر رنگے درشان کت کناں تو پمیشکا اے پندرہ ما وتی جوان۔ کسہی لبزانک یا فکشن ءِ بابت ءَ کہ ما گپ جنیں، اے 50، 60 سال، 70 سال، چیزے سال برز یا کم بلوچی لبزانک ءَ کہ ما گندیں، دگہ زبانانی مقابلہ ءَ ما گندیں کہ بندات ءَ کہ نازک چاپ بی، نازک ءَ چہ پدا بلے چچو سال ءَ چہ پد کہ استے تو ابن ناولے گندیں۔ انو منیر بادینی نبشتہ کنگ ءَ، انگت ءَ نبشتہ کنگ ءَ، 100 ءَ چہ برز ناول نبشتہ کتا۔ بلے ما منیر بادینی ءَ اگاں چہ وتی لبزانک ءَ یک ساہتی ءِ واسطہ اگاں آئی ءِ نام ءَ بشموشیں، شموشگ و نہ بی، بلے ما گندیں کہ مئے کرا، مئے مردماں، لبزانکی مردماں گوشے، کسہی لبزانک ءَ گوں سنگتی ہاسیں وڑیا نیست۔ ایشی ءِ سبب چی انت؟ شاعری باز بوگا، شاعری باز کتاب چاپ بوگا۔ گپ ایش انت کہ مئے کرا شاعری باز بوگا انت و فکشن یا کہ افسانہ، ناول باز کم نبشتہ بیگا انت۔ تو ایشی ءِ مستریں وجوہات یک ایش انت کہ افسانہ ءِ نبشتہ کنگ واسطہ یا کہ ناول ءِ ساچگ واسطہ، تخلیق کنگ واسطہ، کریشن کنگ واسطہ ترا وقت، ترا وانگ، ترا جپاکشی، ترا جہد گیشتر کنگ کپی۔ و مرچی باندا کہ مئے مردم گوشاں کہ ما جلدی نام بکشیں، کہ ایشی واسطہ شاعری ءَ را گیشتر کستیں، مئے مہلوک گیشتر پروموٹ کن۔ تو پمیشکا ردانک ءِ وانگ گرانتریں کار ءِ کنگ، ظاہر انت کہ مردم ءَ را گران لگی۔ و آئی واسطہ کہ سک باز ترا وانگ کپی۔ و شاعری واسطہ بگندے وانگ ضروری انت، بلے شی کہ انچو کہ ردانک واسطہ کہ تو دربرگ تر کنگی، من بگندے شاعری واسطہ کمتر تر وقت بلگی۔ صحیح۔ بچہ یک زمانگے اردو ءِ تہا خاص کر دو مکتب فکر مردم بوتگاں۔ لبزانک پہ لبزانک، لبزانک پہ زند۔ آ ترقی پسند تحریک وغیرہ اے درست شتاں، آ قصہ وتی وتی جتاہیں کشک گپت شتاں۔ آیا اے جست ہر وہدا مطلب پاد کیت کہ مئے لبزانک، بلوچی لبزانک کہ ساچگ بوگا ایں، نبشتہ بوگا ایں، آ پہ بنی آدم ءَ، پہ زند ءِ واسطہ، پہ چاگرد ءِ واسطہ، پہ سوسائٹی ءِ واسطہ آ چچو مطلب کارآمد انت کہ استیں وہد ءَ کہ منی تئی کرا اے لبزانک ساچگ بوگا انت؟ اسحاق جان، ما کچگی مردم بیتگیں، مارا کماشاں کہ ہما قصہ، ہما گپ گوشتگاں، ماتاں، پتاں، بلکاں، واجہاں، گڑا ہمے گپاں آرا کہ استیں تو انچیں رنگ یا انچیں داب یا سوج سراں گوشتگ مارا۔ مروچی ہم ما بری بری جیڑاں کہ اے گپ گوشتگ کہ ہمے گپاں، ہمے دانکاں پما راہ، پما سوجاں، پما سکیناں۔ او بگندے اے پما راہشناس بیتگاں تو ما ہمیشان زیر کو دیما جنزان روان۔ ہو، بلے پدا ہم تو کسے آہانا زیرگا ہیں، روگا ہیں، نبشتہ کنگا ہیں، بلے منی تئی ادب ہرچی مطلب پروڈیوس کنگا ہیں، دیما آئیگا ہیں، اے تئی مطلب چاگرد ءِ واسطہ استیں وہدا کہ استیں آ مردمانی واسطہ سکینی بہ بی یا تئی معاشرہ ءِ ہما کہ ٹپاں، آ ٹپانی درمان ملم بوت کت کاں مرچی؟ ملم بوت کت کاں، بشرطے کہ ما ادب ءَ را ادب بزوریں، آئی ءَ را بوانیں، آئی ءَ را شر رنگی، آئی ءَ سنگینی رنگی ءَ را زیرگ ءُ روگ ءِ جہدا بکنیں۔ ہاں، یک زمانگے لٹریری ادبی ڈسکشن بوتگ انت، دیوان شریں وڑی ءَ بوتگ۔ مرچی سال یا چہ پد کہ استیں گوادر وڑیں جاگہ ءَ یک دیوانے بی، کراچی ءَ نہ بوگ ءِ برابر انت، تربت ءَ ہم کہ استیں آ وڑا نہ بوگ ءَ ہاں، دیوان کسانیں کسانیں وڑی ءَ بوگ ءَ ہاں۔ ایشی ءَ تئی ہیال چی کہ مردمانی ہما کہ ہبناکی، ہدوکی و دلچسپی اگاں تو گوست ءِ زمانگ ءَ چارئے و مرچی چارئے، زی گیشتر بوتہ تئی ہیال ءَ تو کہ وانئے تاریخ ءَ، ہسٹری ءَ وانئے، مردمانی ہبناکی گوں لبزانک ءَ بوتہ یا مرچی دلپروشی تو گندئے؟ دلپروشی من چو نہ گنداں، بلے چو کہ مرچی وقت کمو تیزتریں، مرچی مردم کہ استیں ہم اظہار ءَ دگہ رنگے ءَ کنگا ایں، آئی ءَ را یوٹیوب ءِ دروشم ءَ، یک موبائل ءِ دروشم ءَ، یک رسانکدری ءِ دگہ دروشمے ءَ کنگا ایں، تو پیسرا آئی ءِ شکل ءُ گوناپ دگہ بیتگ۔ دلپروشی نی، البتہ باید ایش کہ ما ہمچی کہ لٹریری مردم، ما آہاں را ہمے نیمگا مئے وتی پاد و گام سستراں، باید ما اے نیمگا آہاں را نوکیں نسل ءَ را اے نیمگا آرگ ءِ جہدا بکنیں، تو اے واسطہ مارا و شمارا اسپیشلی گیشتر ذمہ داری ہم بی کہ ما وتی مردمان را کتاب و لبزانک و لٹریچر ءِ نیمگا باید بیاریں۔ سوشل میڈیا ءِ تو گپ جت، فیس بک و یوٹیوب ءِ تو گپ جت۔ سوشل میڈیا ءَ ما گندیں کہ آزمانک اوں شنگ بی، شعر اوں شنگ باں، نبشتانک اوں شنگ باں۔ اودا چو گندگ نہ بیت کہ مطلب شری و ہرابی ءِ کہ استیں کیلو و پیمانہ چی ایں۔ ما کہ استیں انچیں شعراں ہوں وانیں کہ اودا وزن ءَ نہ ایں، اودا کہ استیں 500، 1000 لائکس اوں اودا گندیں، واہ واہ، باز زبردست، باز وش۔ اے تئی ہیال ءَ مئے لبزانک ءِ گوما چو ظلمے نہ بی کہ یکے مطلب اودا تو گوشت کت نہ کنے، اودا تنقید ءِ جاگہ نہ ایں، اودا کہ استیں لابینگ استیں، مردمانی وتی فالوورز استاں، اگاں تو یکے یک چیز ءَ را پوائنٹ آؤٹ بکنے، اودا کہ استیں بازیں دگہ باوست پیدا باں۔ اے تئی ہیال ءَ مئے لبزانک ءَ گوں اے پما نوک، یعنی مردم چیزے کہ نوک بی، مردم ہمے کہ بلوچی بتلے ہستے کہ قیامت کہ نوکیں وسی گنوکیں۔ لہتے چیز ہستاں کہ پما نوک آں، لبزانک چونیا ہر چیزے کہ آ شر بی، گران بی، آئی ءَ را وتی جاگہ ایر کن، آ ترپل نہ بی، آ لیپگ نہ بی۔ و شریں چیز مروچی ہم کہ ہستیں آ ایر بی، آئی ءَ را مردم چاروک دو براں، سے براں، چار براں وانی۔ بگندے مرچی وقتی صورت ءَ مردم آئی ءَ را کمنٹس کناں، آئی ءَ لائک کناں، بلے اے ربیت، اے پند دیرا نہ داری، اے آستہ آستہ ختم بیان بی۔ تو مئے سنگت، گوادر ءَ سے چار سنگت ہستاں، تو صلاح الدین بیوس ءِ وتی قصہ بری بری دنت، تو ہمے قصہ آناں را ما ایوکا یک بری گوش داراں، پدا وتی گونڈو ہم گوشاں کہ بھئی اے قصہ را گوش دارے۔ و باید ہمشی کہ مئے اے سنگت کہ اچی کہ ہستاں، اے پڑ ءِ کار کنوکیں مردماں، آئی نیمگا اسپیشلی مئے ادارہ ہستاں، بلوچی اکیڈمی، بلوچستان اکیڈمی، آئی نیمگا بایدیں قصہ ریکارڈ بکناں و مئے کوہنیں مردماں و مئے کماشاں، سازاں، چیزاں بایدیں اے سوشل میڈیا چونی پمے واسطہ کسے یک نعمتے، بشرطے کہ ما ایشی کار گپت کت بکنیں۔ کار گرگ ءِ منی مول مراد ایشی کہ ما بایدیں کہ مئے کرا اگاں تو من اگاں کسے جست بکن بلوچی زبان مستریں جیڑہ چی منی کرا؟ جیڑہ ءِ جند ایشی کہ مئے ہما گرانیں و سنگینیں لبز ہستاں، آ درو گار و بیگواہ بیگا۔ بلوچی زگریں لبز بیگواہ بیگا۔ تو بیگواہ بیگا، ایشاں چون رکینگ بی؟ ایشاں کہ استیں ما بایدیں ہما کماشیں مردماں، کوچگاں، مہلوکیں مردماں، صاحب چیز۔ یعنی تو اگاں مارا یک نارنجی بیتا، ما کسانیں یاد کہ مارا ماتا گوشتا کہ یہ سہیلی گی۔ نارنج سہیلی گی۔ تو اگاں ما وتی ماتا را ہمیں لفظ را جست بکناں کہ منی مات اے سہیلی گی معنی چی؟ یا کہ تو پسارا پدوم کتا، پرچا پدوم کتا، پسارا جالا کتا، پرچا جالا کتا، ایک نیلا کر چیا گوشاں، ایک سگار چیا گوشاں، تو اے بڈیگ چیا گوشاں، تو ما یک پاد اتکا تو موم مشتا، پرچا مشتا۔ اے درہیں لبزاں اگاں من وتی ماتا را اگاں جست بکناں، شاناں ریکارڈ بکناں، تو ایر بکناں، تو ادا چی منی زبان، لبزانک و لٹریچر سک باز چیز بچی و بچگ سبب ہمیش مرچی ہمے رسانکدر ہمے۔ صحیح۔ گڈی چہ تو جستا کنیں۔ اسلم جان، مئے کرا لبزانک ءَ آ تر شاعری بہ بی یا قصہ بہ بی، آ کجام کجام سرحالاں یا کجام کجام چیزاں کہ مئے لبزانک یا لبزانکی مردم سرحال حساب ءَ تو بزورے، تکنیک حساب ءَ بزورے، آ چوشیں چیز ہستاں کہ تئی ہیال ءَ پشت کپتگانی سرا کار کنگ ءِ ضرورت ہے؟ اسحاق جان، ما وقتی کہ وتی ہمیں تھیسس ءَ لکھگا اتاں، نیکراہی لبزاں کہ من سک باز مردم مایوس کو۔ غنی پرواز صاحب وڑیں مردم کہ ناول ءَ بوت۔ ناول سرا شتریں رنگے تو گپ جت۔ من بالکل من ناول سرا گپ شتریں رنگے کار کت کناں، بلے من وتی ہما مردم ءَ را پیش داراں کہ اے نیمگا یک پڑے ہستیں، ادا کار کنگ گنجائش ہا۔ انی مئے کرا سک باز پڑ خالیگاں، ہرکاں۔ تو مئے صوفی ازم ءَ تو بچار، صوفی ازم کہ استیں مئے کرا مجید گوادری ءَ تو بچار، جوان سال بگٹی ءَ بچار، پانے مردم صوفی شاعری ءَ بچار، اردو ءِ توکا ترا بھڈے کتاب دست کپت، بلے بلوچی سرا اے نیمگا ترا یک کتابے دست کپت نہ۔ ہمے رنگا نیکراہی لبزانک ءَ کہ استیں سک باز چیز است۔ اودا ایدگہ لبزانک انت، بڈی۔ دگہ یک جستے تگرانی صاحب پاد کیت انت کہ چونکہ تئی تھیسس کہ استیں، ایم فل تو کتا، تھیسس وتی نبشتہ کتا، نیکراہی لبزانک۔ ما بلوچی لبزانک نیمگا کائیں، حضور بخش جتوئی مکتبہ درخانی ءِ کاراں بچار، پدا کہ استیں مولانا خیر محمد ندوی ءَ لہتے کار کتگاں۔ بلے پدا ہم ما گندیں کہ اے پڑا گوشے نیکراہ ءِ پڑا لبزانک ءِ مطلب ڈکالیں لبزانک ساچگ نہ بوتا۔ تو کہ وھدے اے سرحال گچین کتا، وتی تھیسس نبشتہ کتا، گڑا ترا مشکل، جنجال، مواد، اے چون، تو چون، کجام جکاسریانی آماچ بوتگے؟ اسحاق جان، ما کہ ہستیں وقتی کہ سرحال گچین کو، ما شتاں درستاں چہ پیسرتر آسیا آباد ءَ واجہ احتشام ملک مرحوم زندگ ءَ۔ تو آئی ءَ را منی وقتی کہ گوشی کہ تو اے وڑیں سرحالے زرتہ، من گو ہاں۔ من ترا چی تکلیفی ہستے؟ من گو من تکلیفی ہستے کہ یک کتابے ہستے کہ آ کتاب منی کرا دست کپگا نہ ایں۔ چی کتاب نام چی؟ من گو کتاب نام ہستے کہ بلوچستان میں دینی ادب۔ اے کا نبشتہ کتا؟ من گوشت کہ ڈاکٹر عبدالرحمن براہوئی ءَ۔ چی کتاب منی کرا ہستے۔ من گو واجہ کتاب نہ چپتا۔ کتاب تئی کرا نہ چپتا، کتاب چون تئی کرا ہستے؟ بچکی راہ داتے کہ تو برو، مفتی مختار حیدر ءَ را راہ دات، تو برو فلان جاگہ چار جلد کتاب فوٹو کاپی ہستیں بیار۔ تو ما مختار حیدر برت کتاب ءَ، کتاب چار جلد فوٹو کاپی کتاب۔ اور واجہ احتشام ملک ءَ گوشت کہ عبدالرحمن براہوئی وقتی کہ آ دور ءَ جج بوتا تربت ءَ اتکا، گڑا آ جامشورو وقتی کہ اے سرحال سرا آئی ءَ را ہمچین کتا، تو اتکا منی کرا باقاعدہ آ دورا جمعہ روچ چھٹی بوتا، سپاہی زرتگی اتکا آسیابا، من و آئی ءَ کار کتا، گڑا روگ ٹیما گڑا اے فوٹو کاپی منی کرا داتگی کہ داں کہ اے نہ چپتا بلے تئی کرا ایں نو، یک فوٹو کاپی من بران کو۔ گڑا من سر گوستگیں لہتے سال وش ٹی وی ءَ کپتگ ات، تو من ہمے گپ ءَ را کسے گوں براہوئی اکیڈمی والا گوں اظہار کتگ۔ مرچی ہم من ہمے پروگرام تا است لہتے گپ جنگ لوٹاں تئی پروگرام ءَ۔ گڑا ہمے کتاب براہوئی اکیڈمی ءَ چاپ انت۔ تو اے کتاب من زرت، من کم و باز مواد در رسے۔ پدا واجہ احتشام صاحب آ ٹیم ءَ اللہ ای جنت نصیب بکن، آئی ءَ را من کمکے ہیلپ کت۔ پدا واجہ عبدالحق ءِ مدرسہ ءَ، بلائیں مدرسہ ءَ، تربت ءَ، اودا من شتاں۔ پدا بلیدہ ات کہ استیں مولوی عبدالغفار زامرانی مدرسہ ءَ، اودا ہم من شتاں۔ تو صلاح الدین صاحب، اے مختلفیں مذہبی اسکالر میں است، تو ما ایشاں جست پرس کو تو بازیں چیزیں، بازیں موادے منا رست کا۔ بلے منی گوں گلہ ءَ گوں اے دگہ مردماں ضرور ہست ایں، مذہبی مردماں، مذہبی اسکالراں کہ آ باید ایں، چوش کہ مئے کرا یک عہدے کہ ملائی عہد ما آئی ءَ را گوشیں، آ عہد آ ملایاں، عالماں وتی نام ءَ کتا۔ آ عالم زانتکاریں مردم تو فاضل یا کہ اے دگہ مردم۔ و ما اے نیمگا پرچی کسے نیائیں یا کہ مئے کرا انی تک اسحاق جان حدیثانی رجانک ءِ کتاب بالکل نیست انت۔ دنیا ءِ ایدگہ لٹریچر تو بچار ئے، ایدگہ زبان تا حدیث صحاح ستہ یک آ درستیں ترجمہ بیتگاں، رجانک بیتگاں، مئے کرا رجانک نیست انت۔ البتہ قرآن شریف ءِ رجانک وتی مردمان کتا۔ باید ایں اے مردم وتی خطبہانی تہا اردو ٹرم ہستاں، ہر رو مئے مردم اردو چیزاں استعمال کناں، ساتی۔ ہسٹری میکر بلوچی۔